അതെ പാക് പൈഗമ്പർ ജനാബ് മുഹമ്മദ് റസൂലുള്ളാ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം اپنے نہتے تے کمزور ساتھیاں کو اپنے نال بلا کے مشورہ پہ کرے نے اے میرے صحابہ دی جماعت اسا کو کے کرنا چاہیدا ہے حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ مشورہ دے نے کہ اے اللہ دے رسول مرضی تواڈی اپنی اے لیکن ساڈے علاقہ دے اندر اگر کوئی ہو جیاں ساڈا دشمن جرا تعداد دے زیادہ اعتبار نال زیادہ ہویا تا اسا کے کریندے اسے گڑے کھودیندے اسے تاکہ ساڈے تک آ نہ سکے اگر او گڑاں دے وچوں وڑ کے آون لگدا اے تا اسا اوتھوں حملہ چا کریندے اسے اوتھے گڑے دے اندر انہاں دا گڑا بنا دیندے اسے اے اللہ دے رسول ساڈا میرا مشورہ اے خندق کھودی ونجے تاکہ بہت بڑی تعداد سارے پاسے آسی حملہ کرے سی اے خندق عبور نہ کر سکسے نہ اسا تیار ہو سو ہوں تیرہ دے نال انہاں دا مقابلہ کرے سو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کو اے مشورہ پسند آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم فرمایا صحابہ کرام کو تیار ہو ونجو خندق کھودنی ہے ہن دو چیزاں اکٹھے تھی گئے نے ایک خوف دشمن دا کتنا چیزاں اکٹھے تھے دو خوف دشمن دا دوجے نمبر تے بھوکے اللہ سے نے فرمایا من الخوف والے جو سبحان اللہ آپ نے دہ دہ صحابہ دے دستے مقرر فرمائن تے جگہ متعین کیتی کہ اتو کول اے تک تو ڈال حصہ ہے ایکو تسا کھودنا ہے اگو اور صحابہ کو مقرر کیتا ہوں دے کول اگو تے اور صحابہ اے لگائی سی طرح ساڑھے ترہ میل تک صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین خندہ کھدے دے کھڑے کھدائی شروع ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنے خیمے دے وچوں باہر نکلے نو صبح سویرے سردی دا موسم صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین بغیر کوئی چیز کھاون دے خدائی دے اندر مصروف نبی پاک جلے ڈٹھے دیکھ اللہ دے پیغمبر اللہ دے دربار دے اندر عرض کریندے نے اللہم اے میرا اللہ پاک لا عائشہ الا عائش الاخرہ یہ سبق بھی اپنا دے کوئی تکلیف آونجے سبب بھی اختیار کرے تے دعا بھی اللہ دے دربار کو نہیں چھوڑنا دعا منگنی اللہم لا عیش الا عیش الاخرہ اے میرا اللہ پاک میرے صحابہ اے دنیا دے آرام کو آرام نہیں سمجھے دے انہاں دا مطمئن نظر آخرت آخرت دا آرام ہے اگر انہاں کو دنیا پسند ہوندی دنیا نال پیار ہوندا تے اوکھے نہ تھیویں نہ پریشان نہ تھیویں نہ اے دنیا واسطے محنت کرے نا دنیا واسطے محنت نہیں پے کریں دے تیرے دین واسطے محنت پے کریں دے اللہم لا عیش الا عیش المغفرہ الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ اے من اللہ میں تیرے دربار دے اندر عرض کرنا اے جرے میرے ساتھی تیری دین دے نصرت تے امداد تے لگے ہوئے اسلام دی بقا واسطے محنت پہ کریں نا اے میرا اللہ انہاں دے سابقہ مہاجرین دے معاف فرما انہاں دے کمیاں کو تیاں کو انصار دے کمیاں کو تیاں کو بھی معاف فرما
ਤੇ ਜਵਾਬ ਦੇ ਅੰਦਰ ਜਬ ਉਹਨਾਂ ਨੇ ਦੁਆ ਸੁਣੀ ਸੁਣੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਆਖਣ ਲੱਗੇ ਨਹਨੁ ਲਜ਼ੀਨ ਬਾਯਉ ਮੁਹੰਮਦਾ ਅਲਲ ਜਿਹਾਦ ਮਾ ਬਕੀਨਾ ਅਬਦਾ ਅਸਾਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਹੱਥ ਤੇ ਬਈਅਤ ਕੀਤੀ ਹੈ ਨਹਨੁ ਲਜ਼ੀਨ ਬਾਯਉ ਮੁਹੰਮਦਾ ਅਲਲ ਜਿਹਾਦ ਮਾ ਬਕੀਨਾ ਅਬਦਾ ਜੇ ਤੱਕ ਸਾਰੇ ਜਿਸਮ ਦੇ ਅੰਦਰ ਰੂਹ ਮੌਜੂਦ ਏ ਉਹ ਤੱਕ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜਿਹਾਦ ਕਰੇਂਦੇ ਰਸੂ ਆਦਮੇ ਹਯਾਤ ਅਸਾਂ ਨਬੀ ਦੇ ਹੱਥ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਅਹਿਦ ਕੀਤਾ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦੀ ਨੁਸਰਤ ਵਾਸਤੇ ਇਹਦੀ ਬਕਾ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਮਿਹਨਤ ਕਰੇ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਬ ਇਹ ਜੁਮਲੇ ਸਾਹਬਾ ਕਰਾਮ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਸੁਣੇ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਿਰ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਚ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁਮਾ ਲਾ ਖੈਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹੁਮਾ ਲਾ ਖੈਰਾ ਇਲਾ ਖੈਰੁਲ ਆਖਿਰਾ ਫਬਾਰਿਕਿਲ ਅਨਸਾਰ ਵਲ ਮੁਹਾਜਰਾ ਐ ਮੇਰਾ ਅੱਲਾ ਇਹ ਦੁਨੀਆ ਦੀ ਬਿਹਤਰੀ ਕੋ ਬਿਹਤਰੀ ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਇਹ ਦੁਨੀਆ ਫਾਨੀ ਏ ਮੇਰੇ ਸਾਹਬਾ ਦਾ ਯਕੀਨ ਬਣ ਚੁੱਕਾ ਹੈ ਇਹ ਆਖਰਤ ਦੀ ਬਿਹਤਰੀ ਪਸੰਦ ਕਰਦੇ ਪਏ ਯਾ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਜਜ਼ਬੇ ਦੇ ਅੰਦਰ ਬਰਕਤ ਫਰਮਾ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਇਸ ਥੋੜ੍ਹੀ ਜਿਤਨੀ ਗਿਜ਼ਾ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਬਰਕਤ ਅਤਾ ਫਰਮਾ ਖੌਫ ਵੀ ਹੈ ਭੁੱਖ ਵੀ ਹੈ ਲੇਕਿਨ ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ ਅਸਬਾਬ ਵੀ ਇਖਤਿਆਰ ਕੀਤੀ ਖੜੋਤੇ ਨੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਵਾਸਤੇ ਖੰਦਕ ਕੁਬੇਂਦੇ ਪਏ ਨੇ ਔਰ ਨਾਲ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਦੁਹੀਆਂ ਮੰਗਦਾ ਪਿਆ ਇਮਾਮ ਉਲੰਬੀਆ ਤੇਰੇ ਸਾਰੇ ਵਾਸਤੇ ਸਬਕ ਬਣ ਗਿਆ ਅਗਰ ਕੋਈ ਮੁਸੀਬਤ ਆਵਣੇ ਅੱਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਕੋ ਛੋੜ ਕੇ ਕਹਿ ਔਰ ਪਾਸੇ ਨਹੀਂ ਮੰਨਣਾ ਮੁਸੀਬਤਾਂ ਦੇਵਣ ਵਾਲਾ ਵੀ ਅੱਲਾ ਤੇ ਟਾਲਣ ਵਾਲਾ ਵੀ ਅੱਲਾ ਬਈ ਯਕੀਨ ਬਣਾ ਕੇ ਇਯਮ ਸਸ ਕਵਾਉ ਬਿਜ਼ੁਰਨ ਫਲਾ ਕਾਸ਼ਿਫ ਲਹੂ ਇਲਾਹੂ ਅਗਰ ਤੈ ਕੋ ਪਕੜ ਗਿਨੇ ਕੌਣ ਆਦਾ ਪੈ ਤੇ ਕਕੂ ਆਦਾ ਪੈ ਅੱਲਾ ਦਾ ਪੈ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਕੋ ਇਯਮ ਸਸ ਕਲਾਉ ਬਿਜ਼ੁਰਨ ਕਹਿ ਤਕਲੀਫ ਦੇ ਅੰਦਰ ਮੁਬਤਲਾ ਚ ਕਰੇ ਤੈ ਕੋ ਫਲਾ ਕਾਸ਼ਿਫ ਲਹੂ ਇਲਾਹੂ ਉਸ ਤਕਲੀਫ ਕੋ ਕੋਈ ਵੀ ਖੋਲਣ ਵਾਲਾ ਨਹੀਂ ਕੋਈ ਵੀ ਦੂਰ ਕਰਨ ਵਾਲਾ ਨਹੀਂ ਸਿਵਾ ਉਹਦੇ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁਜ਼ੈਫਾ ਜੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਮਨ ਮੁਖਾਲਿਫ ਕੌਮ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਦਾ ਹਾਲ ਅਸਾਂ ਕੋ ਜੇ ਬਣਾਈ ਅਸਾਂ ਕੋ ਖਬਰ ਦੇ ਉਹਨਾਂ ਦੀ ਹੁਜ਼ੈਫਾ ਫਰਮਾਇਆ ਜੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਠੀਕ ਹੈ ਤੀਰ ਕਮਾਨ ਨਾਲ ਅੰਧੇਰੀ ਰਾਤ ਕੋ ਛੁਪਦੇ ਛੁਪਦੇ ਉਹਨਾਂ ਦੇ ਲਸ਼ਕਰ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚ ਗਏ ਇਹਦੇ ਕੋਲ ਪਹਿਲੇ ਹੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਜਬ ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਰਵਾਨਾ ਕਰਨ ਲੱਗੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਆਪ ਦੇ ਪੀਠ ਤੇ ਹੱਥ ਰੱਖਾ ਦੁਆ ਕੀਤੀ ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਮੈਂ ਟੁਰਦਾ ਗਿਆ ਜਾਂ ਦੌੜਦਾ ਗਿਆ ਮੈਂ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ ਕੋਈ ਤਕਲੀਫ ਨਹੀਂ ਤੀ ਇਵੇਂ ਮਹਿਸੂਸ ਥੀਂਦਾ ਹੀ ਜਿਵੇਂ ਕਿ ਮੈਂ ਗਰਮ ਹਮਾਮ ਦੇ ਅੰਦਰ ਟੁਰਦਾ ਰਹਿੰਦਾ ਹੁਜ਼ੈਫਾ ਪਹੁੰਚ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਹੁਜ਼ੈਫਾ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਅੱਗ ਜਲਦੀ ਪਈ ਹੈ ਅਬੂ ਸੁਫੀਆਨ ਅੱਗ ਸਿਕੰਦਾ ਬੈਠੇ ਔਰ ਗਾਲੀ ਕਰਦਾ ਬੈਠੇ ਤੇ ਮੈਂ ਇਵੇਂ ਸਾਹਮਣੇ ਆ ਗਿਆ ਤੇ ਮੇਰੇ ਕੋ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ ਜੋ ਬਈ ਤੀਰ ਤੇਰੇ ਕੋਲ ਤੇ ਇਹ ਅਬੂ ਸੁਫੀਆਨ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲਮ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਬਸ ਇਜ਼ਤ ਇਵੇਂ ਸੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਲਵਾ ਰਹੇ ਬੁਖਾਰੀ ਦੇ ਅੰਦਰ ਇਵੇਂ ਤੀਰ ਮੈਂ ਸਿੱਧਾ ਕੀਤਾ ਸੁਮਾ ਫਿਰ ਮੈਂ ਕੋਈ ਯਾਦ ਆ ਗਿਆ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਕੌਲ ਮੁਬਾਰਕ ਕਿ ਆਏ ਹੁਜ਼ੈਫਾ ਕੁਝ ਕਰਨਾ ਨਹੀਂ ਸਿਰਫ ਖਬਰਾਂ ਚਾਹਣੀਆਂ ਮਰਨਾ ਨਹੀਂ ਬਸ ਮੈਂ ਬਹਿ ਗਿਆ ਉੱਥੇ ਉਹਨਾਂ ਦੇ ਗਾਲੀ ਕਿਸੇ ਮੈਂ ਸੁਣਦਾ ਰਹੀਆਂ ਗਾਲੀ ਸ਼ਾਲੀ ਜਿਹੜੇ ਕਰਦੇ ਕੁਛ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਅਬੂ ਸੁਫੀਆਨ ਨੇ ਆ ਕੇ ਕਿ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਕੋ ਚੈੱਕ ਕਰੋ ਕਿ ਤਾਈ ਕੋਈ ਮੁਖਬਿਰ ਤਾਂ ਅੰਦਰ ਨਹੀਂ ਵੜ ਆਇਆ ਹੁਜ਼ੈਫਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਦਿੱਲੀ ਜਾ ਕੇ ਹੁਣ ਪਕੜਾ ਫੌਰਨ ਮੈਂ ਕੋ ਖਿਆਲ ਆਇਆ ਕਿ ਦੂਜੇ ਬੰਦੇ ਦੇ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਹੈ ਉਹਦੇ ਸਵਾਲ ਕਰਨ ਕੋਲ ਪਹਿਲੇ ਕਿਉਂ ਨਾ ਹੋਵੇ ਮੈਂ ਉਹ ਪਕੜ ਕੇ ਆਖਾਂ ਮਨ ਆਂਦਾ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਉਹ ਤਾਂ ਸਵਾਲ ਕਰੇ ਸੀ ਵਦਨ ਨਾਲ ਵਾਲਾ ਜਰਾ ਖੜੋ ਤੇ ਮੈਂ ਉਹ ਪਕੜ ਕੇ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਉਹ ਕੋ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਹੁਆ ਕਿ ਮੈਂ ਫਲਾਣਾ
حذیفہ کول پوچھن دی کوئی جرات نہیں ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے بھیجا ہویا واپس آ گئے آپ صلی اللہ علیہ وسلم لیٹے ہوئے چادر اوڑ کے آپ صلی اللہ علیہ وسلم لیٹے ہوئے جلے آئے محمد رسول اللہ دا خادم اللہ دے دین دے نصرت کرن والا سپاہی نبی پاک نے فرمایا حذیفہ انتے آون حضرت حذیفہ جلے قریب گیا آپ نے اپنے قدم مبارک سمیٹ کے اپنے قدم علی جھا دے تے چادر اوڑ دے تے اوڑ جتی ہے حال بھی لشکر دا سنے دا پیے تے نال ستا ہی پیے محمد کریم دے جلے قائد ایو جیو ہوں میں اللہ کریم دے رمتا آویں دے تے جلے قائد قائد جلے ایو جیو بن ونجے نو او اپنے مفاد تک محدود ہوویں تاں وت اللہ کریم دے رمتا تے نصرت نہیں آنی اگر قائد نیک ہوئے قائد دے اندر اپنے کار کلا دی محبت ہوئے اللہ دی قسم اللہ دی رحمت نصرت انہاں دے رات کہہ دیئے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حذیفہ آ میں کو حال بھی سنا تے میرے نال بیٹھا رہے حال سنے دے حذیفہ کو نیندر آ گئی ہے بخاری شریف دے الفاظ نے سنے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اٹھایا قم یا نومان او لمبی نیندر کرنا لیا اٹھی فجر تھی گئی اپنے بالا کچھ اٹھے دے نا اس احزاب دے اندر غزوہ خندق دے اندر بہت سارے معجزات دا ظہور ہوئے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھن پھر اپنے کام تے لگ گئے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈا قائد ساری دنیا دے پیادتاں اکٹھے ہو ونجن سونے محمد مصطفیٰ جیاں قائد کائنات دے اندر کوئی نہیں اور یہ ایمان ہے نا ایسا قائد جرا اپنے کارکن نشانہ بشانہ کھڑو کے کام کرے صحابہ کرام کئیاں مریں دے کھڑو تے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی کئی مریں دا کھڑے صحابہ کرام فرمائیں دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیٹ مبارک دی جلد نظر نہیں آ دی اتے مٹی چمڑ گئی ہے کنڈ نظر نہیں آ دی پسینہ آئے مٹی چمڑ گئی ہے حضرت جابر فرمائے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو دیکھ کے صبر نہ کر سکا میں آکھیا اے اللہ دے رسول میں کو گھر تک منجن دی اجازت دیو آپ نے فرمایا ٹھیک ہے گھر دے اندر میں آیا اپنی بیوی کو آکھاں کیا تیرے کول کوئی چیز کھاواں دی ہے جواب ملے ایک سوا تیائن ایک سوا جوان دا پی آئے تے بکری دا بچائی کو زبا چکر تے جوان کو میں پینیاں اور اندے بعد روٹیاں پکینے ہیں تے نبی پاک تے اندے نال چند صحابہ کو سڈیاں میں تے کانی چاکھیں اللہ دے رسول روٹی تھوڑی ہے سیرو تو آدھی دعوت تے تو آدھے نال چند رفقہ آدھی زیادے بندے ناوے حضرت جابر فرمائے میں او بکری دا بچہ ذبح کیتا ہے میری گھر والی نے چکی دے اندر جو پیٹھن ایویں آدے نا اٹا بنایا ہے ایک سا ساڑھے ترائے سیر کتنے ساڑھے ترائے سیر ساڑھے ترائے سیر اٹا پیویج گیا جوان دا تے حضرت جابر آکے عرض کرن دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آج کھانا تسا سارے گھر دے اندر کھاونے نال چاندہ اپنے ساتھیاں کوئی گھتیا وائے سارا دی دعوت کوئی نہیں اس وقت میں تو کو آہستہ آہستہ آدھا پیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمائے او صحابہ دی جماعت
او مہاجرین و انصار سارے دے سارے اکٹھے تھی ونجو سن گنو اج تواری روٹی ہے جابر دے گھر دے اندر اج تواری روٹی کتا ہے ہاں اج کار کون دا کھانا علیحدہ مولی صاحب تے قائد دا کھانا علیحدہ امیر روسٹ بیٹھا کھاندا ہے کارکن پتلا بوڑ بیٹھا کھاندا ہے کہ کو ملدا ہے تے کہ کو نہیں ملدا جلے اس سبحان اللہ اے جذبہ ہوے کہ میں کھاسا تے میرے نال بلال کھاسی میں کھاسا تے سلمان فارسی وی نال کھاسی میں وی کھاسا تے میرا خادم وی کھاسی اللہ کرے اسا کو یہ جیاں قیادت اللہ دے دے اللہ کریم دے خزانے وچ کمی تے کوئی نہیں نا آپ نے فرمایا جابر گھر ون اپنی گھر علی کو آکھیں جے تک میں محمد رسول اللہ نہ آواں ہانڈی کو تائیں بھات نہیں لہاونا جے تک میں نہ اے تک تے تو نور کو بند نہیں کرنا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف گن جابر دے گھر دے اندر سبحان جابر دے گھر دے اندر تشریف گن ہے او دیکھ چی آپ دے سامنے رکھ دیتی گئی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے روٹی دے ٹکڑے کیتے تھال بنایا ہے اتے بوٹیاں بھی رکھے نے شوربہ بھی پا دیتا ہے فرمایا ونجو صحابہ کو دے دے ونجو ہزار کل زائد صحابہ 1400 صحابہ یا 1500 صحابہ پیٹ بھر کے جابر دے گھروں کھادا نے حضرت جابر فرمایا نے میں پہلے ڈر گیا کتھی سی جلے اللہ دے پیغمبر ونڈا ون بیٹھے اللہ پاک نے رحمت برکت نازل فرمائیے سارے صحابہ رج کے کھا گئے نبی پاک نے میری گھر والی کو فرمایا آپ ہی کھا خامد کو کھوا تے نال آس پاس والا کو ہی دے جا سبحان حضرت جابر رضی اللہ تعالیٰ ایک موجزہ ہی بہت بڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کہ چھوٹا جتنا بکری دا بچہ ذبح کیتا جابر نے 1500 صحابہ پیٹ بھر کے کھا گئے ساڑھے ترے سیر جاؤ سارا تے پورے تھے نبی اکرم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ کرام کو یہ چیز سمجھائی ایو عقیدہ تے نظریہ دیتا جو تکلیفاں آمنن اگر مصیبت آمنن صبر کرنا ہے صابر قدم رہنا ہے اتو اللہ کریم دے رحمتا تے نصرت آسن کافر تے مشرک سارے آگئے خندق پار نہیں کر سکدے پروں کھڑو تن ایک جنگ جو آمری قبیلے دا اینل آمری آمری قبیلے دا آمر نائے بن عبد ود بڑا تگڑا پہلوان تے مشہور معروف بہادر خندق پار کر کے اپنے چند ساتھیاں نال اگوں تے آ گیا ہے مسلمانا کو للکار کہہ دے ایو المسلمون میو بارزونی میرا مقابلہ کون کرے زیان نکلا ایک دفعہ اعلان کی دس دوجی دفعہ اعلان کی دس تریجی دفعہ اعلان کی دس تے حضرت علی کھڑے ہو گئے اکو رضی اللہ تعالی فرمایا اللہ دے رسول اگر اجازت ہووے تا میں کافر دا سر لہا دیواں ہن میرے کول صبر نہیں تھیندا پھر کپڑ واسطے تیار تے دین لگا منے 100 روپے پچھو لڑا کھڑے 50 روپے پچھو لڑا کھڑے دنیا دی وقت سارے اندر ہے دین دی عظمت ختم ہو گئی ہے چاہیدا تا اے کہ مسلمان دے دل دماغ دے اندر دین دی عظمت ہوے دنیا دا منن والی چیز ہے یہ آندی مہندی راندی تدی کی امت دے مر کے گیا تے اللہ پوچھ سی کیوں مویا ہمیں فلانے دیا تو اللہ پاک میرا 1000 روپیہ نہیں دیتا ہیں
اللہ حضرت علی المرتضیٰ کھڑے ہوئے، یہ ٹھیک ہے اٹھے جی بخیر میں صبر کرو، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے، فرمایا اللہ دے رسول میں کوئی اجازت دیو میں کافر دا سر قلم کر دیواں، سر تن تو جدا کر دیواں؟ نبی پاک نے فرمایا پتہ ہی علاقے دا معروف مشہور بدماش پہلوان جنگجو تے بہادر ہے، علامہ ابن کثیر البدایہ منی آیا دے اندر لکھ دین، حضرت علی فرمائے کہ ہو گیا ہے لو کانا عمرو ابنو ابنو عبد ود، اگر یہ عبد ود ہے تو کیا ہو گیا، بہادر ہے تو کیا ہو گیا، جرات والا ہے تو کیا ہو گیا، میں کوئی اللہ نے جوان بنایا، ایمان علی قوت موجود ہے، اللہ دے رسول اجازت دیو، نبی پاک نے دعا فرمائی اجازت دیتی، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ گئے، بس ایمیں محسوس ہوتی ہے گرد و غبار اڑیے، سونا نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا میں تھا منگدا، صحابہ منظر پہ رہے دھیان غبار جرلے تلاتے تھے، حضرت علی سینے تے ہائی تے ہوندہ سر تن کل جدا رہے،